بونجور، السلام عليكم. معاكم مدام نورة، ودي أول حلقة لينا أو أول فيديو بيتعمل في المات. طبعا احنا عارفين ان المات بيشكل مشكلة كبيرة قوي للبارون ان هم يتابعوا مع أولادهم، خاصة لو كانوا إيكول فرانسيز أو أنجلي، انه ازاي ان انا هتابع مع أولادي وازاي ان انا هذاكر معاهم، او ايه الوسيلة اللي اقدر اقدمها له بحيث انه يفهم بشكل سهل او انه يرجع لشرح مبسط يساعده على انه يحل ويكون معتمد على نفسه. ان شاء الله دي اول سلسله، يعني ده احنا هنشرح بريمير بريباراتوار وهنشرح سيزيام بريمير، هيبقى فيه فيديوهات منفصله. وكل اللي احنا عايزينه انه في الكومنتس بتاعتكم، سواء تبعتوا لي الدروس الصعبه او الحاجات اللي بتواجهكم مشكله او محتاجين عليها اكزرسيس، بحيث ان شاء الله يبقى ليها دي الاولويه الاولى. السنه دي هنبدا بالمنهجين دول وبعد كده هنبتدي نعمم على المناهج كلها. كل اللي هنعمله ان احنا هنعمل سبسكرايب ونفعل الجرس بحيث ان اي فيديوهات تيجي جديدة ان شاء الله ان انت بتبقى متابعها ومتابع مع اولادك او متابعة مع اولادك الدنيا بشكل سهل، ويبقى عندهم كأنه بروفيسور في البيت. ان شاء الله هشرح بالفرنسي وهشرح بالعربي en même temps عشان الدنيا تبقى الفايدة تعم على الناس كلها، وما بقاش بس بوجه الشرح ل école française. أول حاجة عندنا هي unité 1 les nombres rationnels. les nombres rationnels هي في ensemble جديد هناخدها السنة دي وهنشتغل بيها في الالجبر، بس طبعا لازم نعمل رابيل لإيه هما الانسامبل وإيه اللي احنا أخدناه السنين اللي فاتت بشكل بسيط وسريع عشان نقدر ندخل على الحاجات الجديدة والانسامبل الجديدة اللي هنشتغل بيها السنة دي. L'ensemble. Qu'est-ce qu'un ensemble? يعني إيه ensemble? L'ensemble, c'est une liste des éléments qui ont un caractère commun. يعني مجموعة من الإيليمون كونوا لي ensemble. ليه؟ عشان بينهم صفة مشتركة. لو ما كانش بينهم صفة مشتركة ما كانش يبقى عندي ensemble. وكل إيليمون بينهم صفة مشتركة في المات، في الرياضة عندنا ليهم اسم. إيه هي الأنسامبلات بقى اللي أخدناها؟ أول ensemble ابتدينا بيه هي l'ensemble N, c'est l'ensemble des nombres entiers naturels. تاني ensemble أخدناه l'ensemble Z, c'est l'ensemble des nombres entiers relatifs. السنة دي إن شاء الله هناخد l'ensemble Q, c'est l'ensemble des nombres rationnels. L'ensemble N. L'ensemble N, c'est l'ensemble des nombres entiers naturels. N commence par 0 jusqu'à l'infini، ملهاش نهاية، بتبدأ بالزيرو 1 2 3 4 5 jusqu'à l'infini. Quel est le nombre qui est le plus petit dans l'ensemble N? Ou quel est le plus petit nombre dans N? 0. 0 est le plus petit nombre dans N. وده question très important. في تاني جوه الانسامبل ان في حاجه سوز انسامبل، في انسامبل صغيره جواها. c'est l'ensemble des nombres entiers naturels qui servent à compter، بسميها n étoile. طب quelle est la différence entre n و n étoile? n commence par 0 jusqu'à l'infini, mais n étoile commence par 1. Le plus petit nombre dans n étoile, c'est quoi? C'est le 1 est le plus petit nombre dans n étoile. طب يعني ايه n étoile؟ هي كل الأرقام اللي بتساعدني على إن بعد حاجة serve à compter. زي بالظبط لما أجي عايزة أعرف عدد الآلاف في الكلاس بتاعي، هل ببدأ compter من 0 بقول 0 1 2 3 4 5 6، ولا ببدأ أعمل compter من أول 1 بعد عدد الآلاف من أول 1 2 3 4 5؟ فهي الان étoile دي ensemble صغيرة نعتبر sous ensemble من n، وبتبدأ الأرقام بتاعتها من 1 jusqu'à l'infini positif. Quel est le plus grand nombre dans n et n étoile؟ ايه أكبر رقم عندي في l'ensemble n و l'ensemble n étoile؟ مين يقول لي؟ L'ensemble n commence par 0 jusqu'à l'infini. L'ensemble n étoile commence par 1 jusqu'à l'infini. Donc, quel est le plus grand nombre?
le plus grand nombre dans n و n étoile est infini. ما عنديش أكبر رقم لأن هي لا نهائية. الاتنين الانسامبل اللي عندي دلوقتي n و n étoile ما بيخلصوش. فلما يجي السؤال quand la question est le plus grand nombre dans n ou n étoile et c'est infini, il n'y a pas un nombre exact أقدر أقول عليه إن ده أكبر رقم فيه. طيب بالنسبة للانسامبل des nombres entiers relatifs z. الz هي انسامبل أكبر من الn، جواها الn est inclus dans z. بس هي عبارة عن إيه بقى الz؟ هي جواها 3 ensembles، 3 ensembles. Premier ensemble, c'est l'ensemble des nombres entiers relatifs négatifs. بنسميها z négatif أو z moins. Z moins contient quoi? Les nombres négatifs. Moins 1, moins 2, moins 3, moins 4, jusqu'à l'infini négatif. طب محدش بيسأل بيقول لي إيه معنى كلمة les nombres entiers؟ لأن مفيش هنا ولا نمبر سواء في زد أو أي حاجة في n ما بنقولش 1,5، مفيش رقم بالفيرجول، كلها نمبر انتييه يعني 5 6، مفيش رقم جوه الزد أو الn يبقى 6,5 أو 7,5. عشان كده بقول l'ensemble des nombres entiers relatifs négatifs بقى اللي هي الزد moi qui contient les nombres négatifs moins 1 jusqu'à l'infini négatif. وفيه ensemble تاني هو الانسامبل 0، فيه هو élément واحد بس اللي هو الزيرو. و troisième ensemble c'est l'ensemble des nombres entiers relatifs positifs اللي هي z plus. طبعا هي c'est le contraire de z moins. Commence par 1 et jusqu'à l'infini. Elle marche jusqu'à l'infini. infini positif. ما فيهاش أرقام نيجاتيف، هي كل الأرقام البوزيتيف. طب مين هنا يقدر يقول لي الزد بوزيتيف دي هي اتجال كال انسامبل؟ احنا قلنا من شويه في انسامبل برضو بتبتدي من 1 jusqu'à l'infini بوزيتيف. ايوه هي الان اتوال، لان الان اتوال هي 1 2 3 4 jusqu'à l'infini بوزيتيف. طيب لو بصينا هنا لو عملنا الزيرو union l'ensemble زيرو union زد بوزيتيف، يعني حطينا الزيرو مع الانسامبل بتاعت زد بوزيتيف من 1 jusqu'à l'infini بوزيتيف، هيطلع عندي ايه؟ هيطلع عندي الان. c'est l'ensemble des nombres entiers naturels. علشان كده الزد اكبر من الان، لان الزد فيها الان ومعاها كمان النمبر نيجاتيف. عرفنا ليه الزد اكبر من الان؟ طيب سؤال تاني وحاجة معلومة مهمة جدا وبتيجي في الكستيونات كتير. طب ليه الزيرو مش محطوط لا في الانسامبل الزد بوزيتيف ولا الانسامبل الزد نيجاتيف؟ لان الزيرو لو زيرو ني بوزيتيف ني نيجاتيف. علشان كده عندي حاجة اسمها انسامبل زيرو. فدايما يجي يقولك لو زيرو est un nombre positif، أقول faux. Le 0 est un nombre négatif. Faux. Le 0 ni positif ni négatif. عشان كده لا هو il n'est pas inclus. L'ensemble 0 n'est pas inclus dans Z- ou n'est pas inclus dans Z plus. Mais le 0 est inclus dans Z. يعني هو موجود كensemble موجود في الانسامبل Z، لأن الZ فيها 3 ensemble. إنما هو لا بيتحط مع الزد نيجاتيف ولا بيتحط مع الزد بوزيتيف. Rappel les symboles. Quelle est la différence entre les 4 symboles؟ نفتكر بسرعة. أول واحدة هي appartient، تاني واحدة n'appartient pas، اللي بعديها inclus، وآخر واحدة هي pas inclus. بستخدم appartient و n'appartient pas لما يبقى في البروميي كوتي عندي élément والدوزيام كوتي بيكون ensemble. دايما الدوزيام كوتي بيكون انسامبل ما بيتغيرش، بس البرومي كوتي هو اللي بيفرق. زي عندي 15 و ان. اسكو 15 se trouve dans n؟ هو دايما بيبقى معنا كيستيون هل ال 15 موجودة في الان؟ ال 15 دي عبارة عن ايه؟ عبارة عن إليمون. طب ليه؟ لأن هي مش اسم انسامبل عندي، ما هياش زد، ما هياش ان، ما هياش زد بوزيتيف، ما هياش زد نيجاتيف.
ده 15 ده رقم زي 6 و 7 و 8 فهنا بستخدم appartient و n'appartient pas لما يكون عندي أول كوتي premier كوتي في عندي ensemble والدوزيام كوتي زي ما اتفقنا دايما بيبقى ensemble يبقى بستخدم inclus و pas inclus par exemple entre deux accolades ici il y a 2 et 3 عندي ensemble de 2 et 3 فبسأل est-ce que 2 et 3 l'ensemble 2 et 3 se trouve dans N oui ou non بستخدم inclus pas inclus exercice mets le signe convenable numéro A 15 se trouve dans N, oui ou non? 15 est un élément, alors on va utiliser appartient ou n'appartient pas. N, l'ensemble N, c'est l'ensemble des nombres entiers naturels qui commencent par 0 jusqu'à l'infini. Alors 15 appartient dans N. Numéro B, l'ensemble est 0. Faites attention, l'ensemble est 0. Se trouve dans l'ensemble des nombres qui servent à compter? Pas inclus. Pourquoi? Parce que l'ensemble des nombres qui servent à compter, c'est n étoile qui commence par 1, 2, 3, 4 jusqu'à l'infini. Et l'ensemble est 0, c'est un ensemble, alors on va utiliser pas inclus dans l'ensemble des nombres qui servent à compter. Numéro C, 15 sur 3. On doit savoir d'abord la réponse. لازم نعرف الريبونس بتاعتنا. 15 sur 3 me donne 5. 5 c'est un nombre entier, ce n'est pas un nombre décimal. ده مش رقم طالع فيه virgule. طب ال 5 موجودة dans N, se trouve dans N? Oui, appartient dans N عشان 5 c'est un nombre entier وطبعا ده élément مش ensemble فبستخدم appartient. Numéro D, l'ensemble, faites attention, l'ensemble 2 et 3 se trouve dans Z positif. Oui, inclus dans Z positif. Parce que Z positif, c'est l'ensemble des nombres entiers relatifs qui commencent par 1 jusqu'à l'infini. Ou 2 ou 3 se trouvent dans Z positif. وهم ensemble يبقى لازم استخدم السيمبول بتاعتي inclus. وبكده يكون خلص الفيديو الأولاني بتاعنا. ما ننساش نعمل سبسكرايب وإن شاء الله نتابع على التوالي بقية الفيديوهات. هنكمل بقية الرابيل إيه هو الأوبوزي إيه هو الانفيرس وبعد كده ندخل في l'ensemble des nombres rationnels.